51. 51. 51. Faire des courses. قضاء الحاجات. القيام بمهمات. Je veux aller à la bibliothèque. أريد أن أذهب إلى المكتبة العامة. سأذهب إلى المكتبة العمومية. Je veux aller à la librairie. أريد أن أذهب إلى مكتبة بيع الكتب. سأذهب إلى المكتبة محل بيع الكتب. Je veux aller au kiosque. أريد أن أذهب إلى كشك الجرائد. سأذهب إلى الكشك. Je veux emprunter un livre. أريد أن أستعير كتابا. سأستعير كتابا. Je veux acheter un livre. أريد أن أشتري كتابا. سأشتري كتابا. Je veux acheter un journal. أريد أن أشتري جريدة. سأشتري جريدة صحيفة. Je veux aller à la bibliothèque pour emprunter un livre. أريد أن أذهب إلى المكتبة العامة لكي أستعير كتابا. سأذهب إلى المكتبة العمومية لاستعارة كتاب. Je veux aller à la librairie pour acheter un livre. أريد أن أذهب إلى المكتبة لكي أشتري كتابا. سأذهب إلى المكتبة لشراء كتاب. Je veux aller au kiosque pour acheter un journal. أريد أن أذهب إلى الكشك لكي أشتري جريدة. سأذهب إلى الكشك لشراء جريدة. Je veux aller chez l'opticien. أريد أن أذهب إلى أخصائي نظارات. سأذهب إلى أخصائي البصريات. Je veux aller au supermarché. أريد أن أذهب إلى السوبر ماركت. سأذهب إلى المتجر الكبير. Je veux aller chez le boulanger. أريد أن أذهب إلى المخبز. سأذهب إلى الخباز. Je veux acheter une paire de lunettes. أريد أن أشتري نظارة. سأشتري نظارة. Je veux acheter des fruits et des légumes. أريد أن أشتري فواكه وخضروات. سأشتري فاكهة وخضارا. Je veux acheter des petits pains et du pain. أريد أن أشتري خبز حمام وخبز عادي. سأشتري خبز صمون وخبزا عاديا. Je veux aller chez l'opticien pour acheter une paire de lunettes. أريد أن أذهب إلى أخصائي نظارات لأشتري نظارة. سأذهب إلى أخصائي البصريات لشراء نظارة. Je veux aller au supermarché pour acheter des fruits et des légumes. أريد أن أذهب إلى سوبر ماركت لأشتري فواكه وخضروات. سأذهب إلى المتجر الكبير لشراء فاكهة وخضار. Je veux aller chez le boulanger pour acheter des petits pains et du pain. أريد أن أذهب إلى المخبز لأشتري خبز حمام وخبز عادي. سأذهب إلى الخباز لشراء خبز صمون وخبزا عاديا. 52. 52. 52. Dans le grand magasin. في المتجر. في المتجر. Si nous allions dans le grand magasin.
هل نذهب إلى متجر؟ أنذهب إلى متجر؟ Je dois faire des courses. ينبغي أن أتسوق. علي أن أتسوق. Je veux acheter beaucoup de choses. أريد شراء الكثير. أود شراء الكثير. Où sont les articles de bureau? أين اللوازم المكتبية؟ أين هي اللوازم المكتبية؟ J'ai besoin d'enveloppes et de papier à lettres. أحتاج لظروف وورق خطابات. أحتاج إلى مغلفات وورق رسائل. J'ai besoin de stylos et de feutres. أحتاج لأقلام حبر جاف وأقلام تعليم. أحتاج إلى أقلام ناشفة وأقلام تعليم. Où sont les meubles? أين الأثاث؟ أين هي أمتعة البيت الأثاث؟ J'ai besoin d'une armoire et d'une commode. أحتاج إلى دولاب وأدراج. أحتاج إلى خزانة ألبسة وخزانة ذات أدراج. J'ai besoin d'un bureau et d'une étagère. أحتاج إلى مكتب وأرفف. أحتاج إلى مكتب وخزانة ذات رفوف. Où sont les jouets? أين لعب الأطفال؟ أين هي الألعاب؟ J'ai besoin d'une poupée et d'un ours en peluche. أحتاج إلى لعبة عروسة ولعبة دب. أحتاج إلى دمية ودب من القماش. J'ai besoin d'un ballon de foot et d'un jeu d'échecs. أحتاج إلى كرة قدم وشطرنج. أحتاج إلى كرة قدم وشطرنج. Où sont les outils? أين أدوات العدة؟ أين هي العدة؟ J'ai besoin d'un marteau et d'une pince. أحتاج إلى شاكوش وكماشة. أحتاج إلى شاكوش وكماشة. J'ai besoin d'une perceuse et d'un tournevis. أحتاج إلى دريل ومفك. أحتاج إلى مثقاب وإلى مفك براغي. Où sont les bijoux? أين المجوهرات؟ أين هي المجوهرات؟ J'ai besoin d'une chaîne et d'un bracelet. أحتاج إلى سلسلة وسوار. أحتاج إلى سلسلة وإلى سوار. J'ai besoin d'une bague et de boucles d'oreilles. أحتاج إلى خاتم وحلق. أحتاج إلى خاتم وإلى أقراط. 53. 53. 53. Les magasins. المحلات. المتاجر. Nous cherchons un magasin d'articles sportifs. نبحث عن محل أدوات رياضية. إننا نفتش عن متجر للألبسة الرياضية. Nous cherchons une boucherie. نبحث عن ملحمة، محل جزارة. إننا نفتش عن ملحمة. Nous cherchons une pharmacie. نبحث عن صيدلية. إننا نفتش عن صيدلية. C'est que nous voudrions acheter un ballon de football. نريد أن نشتري كرة قدم. نريد أن نشتري كرة قدم. C'est que nous voudrions acheter du salami. نريد أن نشتري مرتديلا سلامي. نريد أن نشتري سلامي سجق. C'est que nous voudrions acheter des médicaments.
نريد أن نشتري أدوية. نريد أن نشتري أدوية. Nous cherchons un magasin d'articles de sport pour acheter un ballon de football. نبحث عن محل أدوات رياضية لنشتري كرة قدم. نفتش عن محل رياضة لشراء كرة قدم. Nous cherchons une boucherie pour acheter du salami. نبحث عن ملحمة لنشتري مرتديلا سلامي. نفتش عن ملحمة لشراء سلامي. Nous cherchons une pharmacie pour acheter des médicaments. نبحث عن صيدلية لنشتري أدوية. نفتش عن صيدلية لشراء أدوية. Je cherche un bijoutier. أبحث عن محل مجوهرات. إني أفتش عن صائغ. Je cherche un magasin d'articles photographiques. أبحث عن استوديو تصوير. أفتش عن محل تصوير. Je cherche une pâtisserie. أبحث عن محل حلويات. عن محل بيع حلويات. C'est que j'ai l'intention d'acheter une bague. أريد تحديدا أن أشتري خاتم. إني أنوي شراء خاتم. C'est que j'ai l'intention d'acheter une pellicule. أريد تحديدا أن أشتري فيلم. إني أنوي شراء فيلم. C'est que j'ai l'intention d'acheter une tarte. أريد تحديدا أن أشتري تورتة. إني أنوي شراء كعكة. Je cherche un bijoutier pour acheter une bague. أبحث عن محل مجوهرات لأشتري خاتم. أفتش عن صائغ لشراء خاتم. Je cherche un photographe pour acheter une pellicule. أبحث عن استوديو تصوير لأشتري فيلم. إني أفتش عن محل تصوير لأشتري فيلما. Je cherche une pâtisserie pour acheter une tarte. أبحث عن محل حلويات لأشتري تورتة. أفتش عن محل حلويات لأشتري كعكة. 54. 54. 54. Faire du shopping. التسوق. التسوق. التبضع. Je voudrais acheter un cadeau. أريد أن أشتري هدية. أريد أن أشتري هدية. Mais pas trop cher. ولكن أن لا تكون غالية كثيرا. ولكن ألا تكون مكلفة. Peut-être un sac à main. ربما شنطة يد. ربما حقيبة يد. Quelle couleur désirez-vous? أي لون تحب؟ ما اللون الذي تريدينه؟ Noir, brun ou blanc? أسود، بني أو أبيض. أسود، بني أم أبيض؟ Un grand ou un petit? كبيرة أو صغيرة. حقيبة كبيرة أم صغيرة؟ Est-ce que je peux voir celui-ci? أتسمح لي أن أرى هذه؟ ممكن أن أرى هذه؟ Est-il en cuir? هل هذه من جلد طبيعي؟ هل هي من جلد؟ Ou en matière synthétique? أو هل هي من جلد صناعي؟ أم هي من مادة اصطناعية البلاستيك؟ En cuir véritable.
من جلد طبيعي طبعا. طبعا من جلد. C'est de la très bonne qualité. هذه نوعية ممتازة. وهي من نوعية جيدة للغاية. Et le sac est vraiment à un prix très avantageux. والشنطة اليدوية سعرها فعلا مناسب جدا. والحقيبة ثمنها مناسب جدا. Il me plaît bien. هذه تعجبني. إنها تعجبني. Je le prends. سأخذها. سأخذها. Puis-je éventuellement l'échanger? هل يمكن أن أستبدلها إذا لازم؟ يمكنني تبديلها؟ Bien sûr. بالتأكيد. بالطبع. Nous vous faisons un paquet cadeau. نغلفها كهدية. سنغلفها لك كهدية. La caisse est par derrière. هناك الصندوق، الدفع. الصندوق هناك. 55. 55. 55. Travailler. العمل. العمل، المهنة. Que faites-vous dans la vie? ما هي وظيفتك؟ ما مهنتك؟ أي مهنة تمارس؟ Mon mari est médecin. وظيفة زوجي طبيب. زوجي طبيب. Je travaille comme infirmière à mi-temps. أنا أشتغل كممرضة حتى منتصف النهار. وأنا أعمل بدوام جزئي كممرضة. Nous partons bientôt à la retraite. قريبا سنتقاعد. قريبا سنتقاعد. Mais les impôts sont élevés. لكن الضرائب مرتفعة. ولكن الضرائب مرتفعة. Et l'assurance maladie est chère. والتأمين الصحي مكلف. والتأمين الصحي مرتفع. Que veux-tu faire plus tard? ماذا تريد أن تصبح يوما ما؟ ما تريد أن تصبح؟ Je voudrais devenir ingénieur. أريد أن أصبح مهندسا. أريد أن أصبح مهندسا. Je veux étudier à l'université. أريد أن أدرس في الجامعة. أريد أن أدرس في الجامعة. Je suis stagiaire. أنا طالب متدرب. أنا متمرن. Je ne gagne pas beaucoup. لا أكسب الكثير. لا أربح كثيرا. Je fais un stage à l'étranger. أنا أتدرب خارج البلاد. أنا أتمرن في دولة أجنبية. C'est mon chef. هذا هو رئيسي في العمل. هذا هو رئيسي. J'ai des collègues sympathiques. لدي زملاء لطفاء. وزملائي لطفاء. À midi, nous allons toujours à la cantine. نذهب دائما وقت الظهر إلى الكافيتيريا. عند الظهر نذهب جميعا إلى المقصف، المطعم في الشركة. Je cherche du travail. أبحث عن وظيفة. إني أسعى للحصول على عمل. Je suis au chômage depuis déjà 1 an. صار لي عام عاطل عن العمل. منذ عام وأنا عاطل عن العمل. Il y a trop de chômeurs dans ce pays. يوجد في هذا البلد كثير جدا
من العاطلين عن العمل. في هذا البلد الكثير عاطل عن العمل. 56. 56. 56. Les sentiments. المشاعر، الأحاسيس. المشاعر، الأحاسيس. Avoir envie. وجود رغبة. لديه رغبة. Nous avons envie. لدينا الرغبة. لا رغبة لديه. Nous n'avons pas envie. ليس لدينا رغبة. لا رغبة لدينا. Avoir peur. الإحساس بالخوف. الشعور بالخوف. J'ai peur. أشعر بالخوف. أشعر بالخوف. أنا خائف. Je n'ai pas peur. لا أشعر بالخوف. لست خائفا. Avoir le temps. توفر الوقت. لديه وقت. Il a le temps. لديه وقت. لديه وقت. Il n'a pas le temps. ليس لديه وقت. لا وقت لديه. S'ennuyer. الشعور بالملل. مل. سئم. ضجر. Elle s'ennuie. هي تشعر بالملل. ضجرت. شعرت بالملل. Elle ne s'ennuie pas. هي لا تشعر بالملل. إنها لا تشعر بالملل. Avoir faim. الشعور بالجوع. جوعان. يعاني من جوع. Avez-vous faim? هل أنتم جوعى؟ هل أنتم جياع؟ N'avez-vous pas faim? هل أنتم غير جوعى؟ ألستم جياعا؟ Avoir soif. الشعور بالعطش. عطشان. ظمآن. Ils ont soif. هم عطشى. هم عطشة. Ils n'ont pas soif. هم غير عطشى. ليسوا عطشة. 57. 57. 57. Chez le médecin. عند الطبيب. عند الطبيب. J'ai rendez-vous chez le docteur. عندي موعد مع الطبيب. لدي موعد مع الطبيب. J'ai rendez-vous à 10 heures. الموعد عندي في الساعة 10. موعدي في الساعة 10. Quel est votre nom? ما اسم حضرتك؟ ما اسمك؟ Veuillez vous asseoir dans la salle d'attente. تفضل اجلس في غرفة الانتظار. من فضلك اجلس في غرفة الانتظار. Le docteur va arriver. الطبيب سيأتي حالا. الطبيب سيأتي حالا. Où êtes-vous assuré? تأمينك الصحي مع أي شركة؟ مع من عقدت التأمين الصحي؟ Que puis-je faire pour vous? بماذا أقدر أن أخدمك؟ بما يمكنني خدمتك؟ Avez-vous mal? هل تشعر بألم؟ أتتألم؟ هل تشعر بألم؟ Où avez-vous mal? أين الموضع الذي يؤلم؟ أين يؤلمك؟ أين موضع الألم؟ J'ai toujours mal au dos. أشعر دائما بآلام في الظهر. ظهري يؤلمني دائما. J'ai souvent des maux de tête. عندي صداع في أغلب الأوقات. وغالبا ما أشعر بصداع.
Parfois, j'ai mal au ventre. أشعر أحيانا بألم في البطن. وأحيانا أشعر بألم في البطن. Enlevez le haut, s'il vous plaît. من فضلك اكشف النصف العلوي من جسمك. من فضلك اكشف عن صدرك. Veuillez vous allonger sur la table d'examen. من فضلك تمدد على السرير. من فضلك استلقي على منضدة الفحص. La tension est normale. ضغط الدم تمام. ضغط الدم على ما يرام. Je vais vous faire une piqûre. أعطيك إبرة حقنة. سأعطيك حقنة. Je vous prescris des comprimés. أعطيك حبوب. سأعطيك حبوبا. Je vous donne une ordonnance pour la pharmacie. أعطيك وصفة طبيب للصيدلية. سأعطيك وصفة طبية للصيدلية. 58. 58. 58. Les parties du corps. أجزاء الجسم. أجزاء الجسم. Je dessine un homme. أرسم رجلا. أرسم رجلا. D'abord, la tête. الرأس أولا. أولا الرأس. L'homme porte un chapeau. الرجل يرتدي قبعة. يرتدي الرجل قبعة. On ne voit pas les cheveux. الشعر لا يراه أحد. لا يمكن رؤية الشعر. On ne voit pas non plus les oreilles. الأذنان لا يراهما أحد أيضا. ولا يمكن أيضا رؤية الأذنين. On ne voit pas non plus le dos. الظهر لا يراه أحد أيضا. ولا يمكن كذلك رؤية الظهر. Je dessine les yeux et la bouche. أرسم العينين والفم. إني أرسم العينين والفم. L'homme danse et rit. الرجل يرقص ويضحك. يرقص الرجل ويضحك. L'homme a un long nez. الرجل له أنف طويل. للرجل أنف طويل. Il porte une canne dans ses mains. هو يحمل بيديه عصا. إنه يحمل عصا في يده. Il porte également une écharpe autour du cou. هو يرتدي وشاحا حول العنق. ويرتدي وشاحا حول عنقه. C'est l'hiver et il fait froid. الفصل شتاء والجو بارد. الفصل فصل الشتاء والطقس بارد. Les bras sont musclés. الذراعان قويتان. الذراعان قويان. Les jambes sont également musclées. الساقان أيضا قويتان. والساقان أيضا. C'est un homme fait de neige. الرجل مصنوع من الثلج. الرجل هو من الثلج. Il ne porte ni pantalon ni manteau. هو لا يرتدي بنطلونا بنطالا ولا معطفا. إنه لا يرتدي سروالا ولا معطفا. Mais cet homme n'a pas froid. لكن الرجل غير بردان. والرجل لا يشعر بالبرد. C'est un bonhomme de neige. هو رجل من ثلج. إنه
رجل الثلج. 59. 59. 59. À la poste. في مكتب البريد. في مكتب البريد. Où est le bureau de poste le plus proche? أين يوجد أقرب مكتب بريد؟ أين هو أقرب مكتب بريد؟ Quelle est la distance jusqu'au bureau de poste le plus proche? هل المسافة بعيدة عن أقرب مكتب بريد؟ هل المسافة بعيدة إلى أقرب مكتب بريد؟ Où est la boîte aux lettres la plus proche? أين يوجد أقرب صندوق بريد؟ أين هو أقرب صندوق بريد؟ J'ai besoin de quelques timbres. أحتاج لبعض طوابع البريد. أحتاج إلى بعض الطوابع البريدية. Pour une carte postale et une lettre. لأجل بطاقة ورسالة. لبطاقة ورسالة. À combien s'élève l'affranchissement pour l'Amérique? كم أجرة البريد إلى أمريكا؟ كم رسم البريد إلى أمريكا؟ Combien pèse ce paquet? كم وزن الطرد؟ كم يزن الطرد؟ Est-ce que je peux l'envoyer par avion? هل يمكنني إرساله بالبريد الجوي؟ أيمكنني إرساله بالبريد الجوي؟ Combien de temps faut-il compter jusqu'à ce qu'il arrive? كم يحتاج وقت حتى يصل؟ وكم يستغرق حتى يصل؟ Où puis-je téléphoner? أين يمكنني أن أتصل بالتليفون؟ أين يمكنني الاتصال بالهاتف؟ Où est la cabine téléphonique la plus proche? أين توجد أقرب كابينة تليفون؟ أين هو أقرب كشك للهاتف؟ Avez-vous des télécartes? هل عندكم بطاقات تليفون؟ هل لديك بطاقة هاتف؟ Avez-vous un annuaire téléphonique? هل عندكم دليل التليفون؟ هل لديك دليل الهاتف؟ Connaissez-vous l'indicatif pour l'Autriche? هل تعرف كود مفتاح النمسا؟ هل تعرف رمز الهاتف للنمسا؟ Un instant, je vais voir. لحظة، سأبحث عنه. لحظة، سألقي نظرة. La ligne est toujours occupée. الخط مشغول باستمرار. الخط مشغول باستمرار. Quel numéro avez-vous composé? أي رقم الذي اتصلت به؟ ما هو الرقم الذي اخترته؟ Vous devez d'abord composer le 0. يجب أولا أن تضغط الصفر. عليك أن تختار في الأول الرقم 0. 60. 60. 60. À la banque. في البنك. في المصرف. Je voudrais ouvrir un compte. أريد أن أفتح حسابا. أريد أن أفتح حسابا. Voici mon passeport. هنا جواز سفري. إليك جواز سفري. Et voici mon adresse. وهذا عنواني. وهذا هو عنواني. Je voudrais déposer de l'argent sur mon compte. أريد إيداع نقود في حسابي. أريد أن أودع نقودا في حسابي. Je voudrais retirer de l'argent de mon compte. أريد سحب نقود من حسابي.
أريد أن أسحب نقودا من حسابي. Je voudrais recevoir mon relevé de compte. أريد أن أستلم كشوف حسابي. أريد أن أستلم بياناتي المصرفية. Je voudrais toucher un chèque voyage. أريد أن أصرف شيكا سياحيا. أريد أن أصرف شيكا سياحيا. À combien s'élève la commission? كم قيمة الرسوم؟ كم هي الرسوم؟ Où dois-je signer? أين يجب أن أوقع؟ أين أوقع؟ J'attends un virement d'Allemagne. أنتظر حوالة من ألمانيا. إني أنتظر حوالة من ألمانيا. Voici mon numéro de compte. هنا رقم حسابي. هذا هو رقم حسابي. Est-ce que l'argent est disponible? هل وصلت النقود الفلوس؟ هل وصلت النقود؟ Je voudrais changer cette somme. أريد أن أصرف هذه النقود. أريد أن أبدل هذه النقود. J'ai besoin de dollars américains. أحتاج لدولارات أمريكية. إني بحاجة إلى دولار أمريكي. Donnez-moi des petites coupures, s'il vous plaît. من فضلك أعطني أوراقا نقدية صغيرة. من فضلك أعطني أوراقا نقدية صغيرة. Y a-t-il un distributeur automatique de billets? هل يوجد هنا صراف آلي؟ أين هو أقرب صراف آلي؟ Quel montant est-il possible de retirer? كم المبلغ الذي يمكن سحبه؟ كم من المال يمكن سحبه؟ Quelles sont les cartes de crédit qu'on peut utiliser? أي بطاقات ائتمان التي يمكن استعمالها؟ ما هي البطاقات الائتمانية التي يمكن استعمالها؟